مبارک قاضی، گوشی منی آواز نہ، دگرے گپائیں۔ اولا گوشتگی کہ شاہ جان و عارف منی شعر ءَ مہ گوشاں، نوں گوشی ہچ گلوکار منی شعر ءَ مہ گوشی۔ نوں و شمارا قاضی ءِ شعر گوش دارگ ءَ نہ رساں، گڑا قاضی ءِ شعراں کتاباں پٹے و بہ وانے بھئی۔ اولی گپ اش انت کہ من کدی وجہ ایشانی نام گپتا۔ اے منی لیول ءِ مردم نہ انت، عارف نہ، شاہ جان نہ، مسلم صاحب نہ، نصیر انت۔ اے پیسے واسطہ گانا جنا۔ ما اے وتی مشہور بوگ ءِ واسطہ نام گراں، من کدی بارے گپ گوشتا، بلکہ دگہ کیا آواز ہے؟ ثبوت چیوں پرچا ہستیں گلوکار منی نام پرچا، گڑا منی شعر مگوشاں نا۔ من گوشاں منی شعراں عارف مگوشی نہ، کس مگوشی۔ اے چونیں ہستیں بدتمیزیں مردماں کہ من ایک کوکاراں کہ منی شعراں مگوش، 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 مگوش۔ یک فیصلہ بکن۔ ایش مگوشانے، میاری کئے؟ جی ہما کہ اے پیم چیزاں شیئر کن۔ منا شما چار ٹکے بازاری مردم مکنے نا۔ من کئی سور ناچ کتا؟ ما سو عارف جندے برات بہرے طارق۔